بزانن باریوگرافیکه که چنا او چکن کو ترکیه بکارتینه دوان اپراسیونان دا کو جدرونان بگره هلیکوپتران زری پوشان کو جور اگر هن تبینی بکن ام سر راستن زیادتری آوان ین ترکیه نه بر همه بخونه و ین پیشکتی نجی تیم بکار آنین دوان اپراسیونان دا لسر نافچه کو اف زیادتری مهکه بردوام دکل نافچه جوان چکان اگر ام لسر راستن اوبوس تی 155 فرتینا قوت و پاویجه که دوان اپراسیونان دا ترکیه بکارتینه سال 2004 اف چک خاطیه دروست کرن 305 دانه انویجی هنه و هر وها روکت انوی 155 ملیمن و دوشکیجی کو ددی منان داشتی دیاره لسر هیا 12.7 میلیمتره هر وها دکاره لزاتیاوی 40 کیلومترن دکاره دا 40 کیلومترن لنافچه انچیای کو تیم بکار آنین دوان اپراسیونان دا جوره که دنیه چکی او جی اف اتومبیل هون دبینن زری پوشا کبرا دو یعنی جی جوره دوام جراته گوتن تایبت مندین و زری پوشه چیا دجامینه اوه تایبت مندیه که و هر وها هزاوی جی صدو یعنی شوان چکین کو پیزا تیب کارن في اتومبیله 110 کیلومتران ده ساعته كده لذاتيا وهي رادار لسر هيا و كاميراجي لسر هيا هر وها جبليوي جلك پیزا جي کو 306 هوست باور کو دکاره دوی اپراسیون دا گلکی بقوته لنافچین چیایی تیب کار آنین اوش یک شوان چکانه که ترکیه بکارتینه لحوراز و نشیبان لجهین هریه لنافچین زحمت دکاره که توپوگرافیا وان زحمت و دکاره دوان اپراسیونان دا بکار بینه و کار خوب کم جد جوره که دنیه چکی که افزری پوشه او جی زری پوشه بناوه امازونه افزری پوشه تایبت مندیه وچنه بر همه که ترکیه زیادتر جبوی و گوهاستنان لفران سربازان تیب کار آنین کو لذاتیاوی 110 کیلومترنا ده ساعته که دا اف یا امازون رادار کامرا اویجی تایبت مندین وینه کو وکیا دن تیب کار آنین گلک جهن زحمت حریبه قرو تقن به بلنداهی بن دکاره بهسانی هاتنو چوینه بگت دا بمشه حتی پلین گرمای جسرمای بیان جین بلند بنین گرمای 55 پلیان گرم به و 25 پلیان سارجی به دکاره کار خوب که و یعنی به هزیه د اپراسیونان دا تیب کار آنین لحوراز و نشیویان اویجی تایبت مندین خوانه کو دکاره بمشه جوره که دنیا زری پوشه کو تیب کار آنین او جی اجدره اجدر جی یا ترکیه بر همه ویا بو گوهاستن تیب کار آنین دوشکا لسر هیا بیدجی و حتی 12.7 کیلومتران ده ساعته که دا دکاره 12.7 میلیمتر اوه دوشکه اوه الویداری هنک غلطی تدا هیا و دجامینه تایبت مندین وی هر وها دجا کمینه جی دکاره لپیشیا خو ببینه و بزان بچه هیا کمین و بیدانین دکاره روبروی وی ببه و درباز بکه هر وها ترکیه رشن آسمانی جی بکتینه نبتنه یعنی زمینی دا جبری فروکین کو شارن بکارتینه او هلیکوپترن کو تی 129 اتاک جوان جوری هلیکوپترانه یا کو ترکیه دوان اپراسیونان دا بکارتینه تنه 103 دانین وی جوری هلیکوپتری هنه لترکیه او جبو ایرش کرنه و همجی شارکره او تایبت مندین وینه روکتین تایبت جی دکاره بکار بینه دکاره باویجه دو اپراسیونان دا افجیته بکار آنین جه هلیکوپترین دن کو جوره که دنی هلیکوپتر ادوان اپراسیونان دا ترکیه بکارتینه هلیکوپتر 107 یعنی جی تی هفته اف هلیکوپتر تایبت مندین ویجی اوا کو وگو هاستنه دکاره یعنی هم سلاح تدا هبه همجی دکاره سرباز تدا هبن 19 دانه ویجی هنه جیگرا هلیکوپتر سکورسکای یا امریکیه کو اف جوری هلیکوپتر امریکی کو سکورسکای دکاره دکشون هواین زحمت دا باران به اور به تمومش به کچاوا سکورسکای یا امریکی دکاره در باز بکه اف هلیکوپترها تی هفته یا ترکیجی دکاره همان ارکی جیب که کدوان اپراسیونان دا تی بکار آنین جوره که دنیا هلیکوپتر کو شوی چکیه کو ترکیه ج آسمان و دوان اپراسیونان دا بکارتینه تی 625 گک بی
تایبەتە بەرهەمانینەوەی لە تورکیایە چەکێکێدن یە تورکیا ئەvە هەلیکۆپتەرە هەری هێسیا تورکیایە و دوان ئێرشاندا دوان ئۆپەراسیۆناندا تێ بکەن هەم ئێرشکارە هەم ژی شارکەرە ji ber ku tiştekê taybet e nayêzanîn heta niha nayêzanîn çend daneyên wê li Tirkiyeyê hene lê weke Tirkiya dibêje ku helîkoptera wê ya herî pêz e ku di şaran da dikare bi kar bîne. Dan behsa teknîkeke din bike ew jî meseleya dronan e. Drona jî divan operasyûnan da bikartîne. Gelek cûrên dronan Tirkiya bikartîne divan operasyûnan da ne bi tenê yek cûr e. Eger em li ser rawastin ka kîjan weke Anqa, Tusaş, Anka ku her wiha delî îha jî heye, Akincî, Tîha, her wiha Bayraktar ku TB2 û her wiha Bayraktar dîha jî heye. Ev ew cûrên dronane yên ku Tirkiya divan operasyûnan da bikartîne, kamerayên wan hene, dikare bû çavdêriyê jî bê bikar anîn, bû êrişkirinê tê bikar anîn, dikarin teqemeniyan helgirin, her wiha dikarin روپیویەکە بەرفرەح یا ناوچەیە jî bikin bi taybet ew navçeyên ku ew têda ne boî ku zêdetir rêl pêşiya xwe di operasyûnan da xweş bikin. Dibînin ku ev daristanê dişawitin, ev navçeyên ku bervan êrişan dikevin hemû jî ji ber van cûrên çekan e ku tên bikar anîn divan operasyon. Tevî van çekên ku Tirkiya divan operasyûnan bikartîne, Serokkomarê Tirkiyeyê daxuyaniyek daye. Dibêje çekên ku NATO gelek bi zehmet dide Tirkiyeyê û nade Tirkiyeyê niha dibêje ev çeke di destê PKK dane di destê baskê PKK li Sûriyeyê de jî hene mebestawî hêzên Hesedê ne ku dibêje hem hevpeywanên Amerîkan rexneyan li Amerîkayê digire rexneyan li welatên NATOyê digire ku çekên pêşkeftî dide PKK dibêje nade Tirkiyeyê.